ذات سوا کہیں نعت دے وچ، کہیں ذات دی نوکری نئیں تھیندی۔ ساہ سک دے سر توں وارے ݙیسوں، سقراط دی نوکری نئیں تھیندی۔ چا گھنسوں کاسے واقف ہیں، حالات دی نوکری نئیں تھیندی۔ تیݙی ذات دے یوسف نوکر ہیں، کہیں نات دی نوکری نئیں تھیندی۔ فرمائشی گیت سائیں ملک شہزاد حجرات صاحب، استاد مانی خان، عزیز خان موہاݨہ، انہاں دی فرمائش تے فرمائشی گیت، توجہ ہوسی۔ مونجھ دا مسئلہ حل نہ تھیوے، اتے تسا تانے دا تھل نہ تھیوے۔ ݙینہہ تھیا تاں نکھڑے ویسوں، شالا سیفݨ کل نہ تھیوے۔ بہار